আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আলহামদুলিল্লাহ, আমরা আজকে যে পড়াটা তুলে ধরছি সেটা হচ্ছে সূরা কুরাইশ। এখানে লেখা আছে সূরা কুরাইশ। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রহমানির রহিম। লাম জির লি হামজা ইয়া জির ই লি ই লাম খারা জবর লা লি ই লা ফা জির ফি লি ই লা ফি কফ পেশ কু র ইয়া জবর রয় কুরয় শিন দুই জির শিন কুরাইশিন لإيلاف قريش لإيلاف قريش همزة خرازر إي لام خرزبر لا إيلا فازر في حاميم زرهم إيلافهم إيلافهم را حازر رح لام زبر لا رحلة تاشين زبر تاش رحلتاش رحلتاش شين زر شي تا ألف زبر تا شتاء همزة زر إي شتائي رحلة الشتاء واو صاد جبر وس صاد يا زبر صي والصي فا زير في والصيف والصيف إيلافهم رحلة الشتاء والصيف إيلافهم رحلة الشتاء والصيف فلم زبر فل يا عين زبر يع فليع با بشبو دال واو بشدو فليعبدوا را با زبر رب با زبر با رب فليعبدوا ربا ها كر زبر ها زال لام زبر زال هازل رب هازل با يا زبر بي تازرتي بيتي رب هذا البيت فليعبدوا رب هذا البيت فليعبدوا رب هذا البيت همزة لام زبر ال لام زبر لا ألا زال يا زرزي الذي همزة تو زبر أط عين زبر ع أطع ميم زبر ما أطعم حاميم بشهم أطعمهم الذي أطعمهم ميم نون زر من جيم واو بشجو من جو عين دوي زرعين من جوع الذي أطعمهم من جوع الذي أطعمهم من جوع واو زبر و همزة خر زبر آ وآ ميم زبر ما وآما نون زبرنا وآمنا حاميم بشهم وآمنهم ميم نون زر من خا زبر خو من خو
فا دوي زرف من خوف وآمنهم من خوف وآمنهم من خوف لإيلاف قريش لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع الذي أطعمهم من جوع وآمنهم من خوف وآمنهم من خوف صدق الله العظيم.